बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम इब्रार अहमद अपनी नगरी चैनल तो अज मौजूद हाँ कॉलोनी विच अलकरम अस्पताल है जरा उसने सामने फरीद हुसैन दस्तरखान तो इन्होंने दफ्तर है रेंट ए कार इतना मौजूद हाँ तो नाल साड़ी खुशकिस्मती है भी नाल चोई साहब भी मौजूद हैं अगे वीडियो बनाई सी लेकिन ये बाहर सन तो अज इत्थे भी हैं तो इन्हें सलाम दुआ करने अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। ठीक हो? सब तो पहले तो अस की वेलकम करने शुक्रिया। दसो भी जना ना साढ़े तकने सुनने वाले कि ये तकरीबन कितना टाइम हो गया इसी जनाब कोई साल हो गया हूँ 7 दिहाड़ियां पर करी छोड़िया। पहले जरा वो कोई 3 दिहाड़ियां तो शुरू किया फिर 4 दिहाड़ियां पर रमजान विच रेगुलर जना चलना सी रमजान च इफ्तारी भी तो उस बाद खाना भी देने सो माशाल्लाह ये जरा सिलसिला है तकरीबन मरहला 1 महीना तो वो भी रहा पूरा उस तो बाद भी जना 1 साल हो गया टोटल इस वेले जो टाइम है अल्हम्दुलिल्लाह हूँ असा को नवी जगह आई है बड़ा अच्छा है अल्हम्दुलिल्लाह सारे लोग खुश हैं। अल्लाह ताला ने देना अल्लाह ताला असा ही देना असा अल्लाह ने रान तुसा जना अगर तकसीम करने ये गल है। सब तो बड़ी जना नहीं ये सोच है भी इंसान को अगर पैसा अच्छा तो उसी अगल इस्तेमाल भी जना सोची तो लाए सर अल्लाह ने इतना शुक्र है जितना साहब को जिस वेले ने काम शुरू किया पते को नहीं लगना वो कुदरों अच्छे तो कुदर जाने कोई टेंशन को नहीं है ना कोई परेशानी को नहीं माशाल्लाह। ये सुनने अंदर यह भी जना ना सियासत नाल तुसां की दिलचस्पी है सियासत नाल ये दिलचस्पी है वो खिदमत हल्क और कोई अपना ज़ाती ना मफाद है असा निके जे इलेक्शन च खलते हैं कौंसलर ने तो ना वो कोई तनख्वाह देंगे तो ना ही कोई और कोई गड्डी शड्डी दे सर ना कोलू जना लवासन तो इंशाल्लाह असा कम ही है बाहर वास्ते तो करने चलो ग्राम वास्ते भी कराना जी। ठीक है हाँ तो ये कितने बंदियां पर मुश्तमिल है जरा तुसां दस्तरखान है असा कुछ ना बने जिला शुरू हो सी ना उला तुसां आपू वीडियो ही दस्या भाई कितने पर मुश्तमिल है तकरीबन इसने 300-400 बंदा बेही जासी इंशाल्लाह अल्लाह ने तरफों खैर होनी चाहिए। ये तकरीबन हुन हर हफ्ते बाद जाना खाना देने 7 दिहाड़े हर रोज हाँ हर रोज शुरू होना कोई दिहाड़ा मिस नहीं है इसमें हर रोज अच्छा हर रोज जना ना खाना इथों गरीब अमीर है कोई भी था बेसी उसी लगती है तक आवाम अच्छा शुरू होएगी है हुन। ठीक है तो इंशाल्लाह बाकी तुसां दस्यो असा कोई होकज नहीं है भाई ना कोई लालच है ये दसने ना मकसद ये है भाई सारे हल कोई और बंदा असा इतना कॉलोनी लाया कोई सिरा पर लाई छुड़ा कोई खाना बाद लाई छुड़ा कोई पलाका लाई छुड़ा कोई डिड्या और असा कोई मकसद अल्लाह ने देनी होनी है तो अपने जना दिल नहीं सारी कट आई सारी होनी है थोड़ा जा तुसा शुरू करो तो अल्लाह ताला दिल भी दी छोड़ना तो सब कुछ देना पैसे भी अल्लाह ताला हो गए करना अपने कोई बहादरी काबली नहीं होनी बस तुसा थोड़ी जी कोशिश करनी है। मारे एक दोस्त ने वो चिड़ियों वास्ते हो कुछ बने सन ठीक है बने छत है तो आज अल्लाह ताला ने उन्होंने पर इतना करम है जितना साहब ही कोनी तो मैं बैरिया दस्तरखान होना सी लाहौर तो उसने तो इम्प्रेस हुई तो मैं शुरू किया। ठीक है माशाल्लाह अल्लाह पाक तुसाने इन्ना काबशान जना ना और सिला दे और अल्लाह पाक तुसानी जिंदगी ते आमीन अल्लाह पाक तुसानी सेहत अल्लाह ताला इस दी तौफीक दे भाई इन्ना बंदियां की ख्वालने रहा मेन गल है इन्ना बंदियां की ख्वालने रहा। अच्छो जी इधर तको है पीछे इधर अच्छो तको आवाम आई रही है नालो नाल अच्छी जानी है ठीक है इन्ना की खाना ख्वालसा तुसा सारा तकना है ठीक है बाकी इधर आवाम सारी खलती है ये सारे सारे भैन भरा एक कुछ भी बंदे को पूछना जी खाना किया जा होना कितना टाइम हो गया जी ये रैंडमली कोई बंदा एक पौड़ी करा जिस मर्जी है बंदे को दो जिस मर्जी। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। क्या नाम सुना? नोमान इतना कितना टाइम हो गया इतना रोज खाना देना? हफ्ता खाना हो गया। हफ्ता हो गया वैसे बुन चौक ही सी चौक ही ऐसी जी उथे भी रेगुलर देने सन जी तो इतना भी हफ्ता हो गया जी। ठीक है तो इन्हों वास्ते जरा ना तुम क्या कोई कर सो कोई दुआ वगैरह करने हो भी है जब बंदा नेक जरा अगर दुनिया पर आया तो कोई जना ना एक बंदे ने खाना खिलाओ एक टाइम खिलाओ ना तो बंदा जना औखा हो जाना तो ये रोज़ खिलाने हैं जी अल्लाह इन्ना की ज़िंदगी ताक दे। ठीक है खाना खाने वास्ते हैं नहीं खाना रोटी जी नाज़रीन तो बकाया सो की वीडियो बनाई तो भी अंदर दसने ये आवाम है जी सारी आई गई है लंगर है जरा वो खुले लावा है तो आवाम सारी बेसी तो उसने वीडियो बनाई तो दसा साढ़े नारे जन्नत मअल बरार या अज़ीज़ु या गफ़ार या रब्बल आलमीन रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा
اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم إني على ذكرك وشكرك وحسن عبادتك اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة یا رب العالمین حضور صلی اللہ علیہ وسلم کے توسط سے اس لنگر پاک کو اپنی بارگاہ میں قبول فرما. اہتمام کرنے والے یا رب العالمین چودھری فرید صاحب کو اجر ثواب عطا فرما. یا رب العالمین جو مخلوق خدا کی خدمت کر رہے ہیں یا رب العالمین ان کو اجر ثواب عطا فرما. دین و دنیا میں کامیابیاں عطا فرما. یا رب العالمین حضور صلی اللہ علیہ وسلم کے توسط سے اس لنگر پاک میں وسعت عطا فرما، برکتیں عطا فرما. یا رب العالمین حضور صلی اللہ علیہ وسلم کے توسط سے ان کے والد محترمہ کی بخش فرما. ان کی فیملی سے جتنے بھی چھوٹے بڑے آبا و اجداد ان کے مسلمان دنیا چلے گئے سب کے یا رب العالمین درجات کو بلند فرما، ان کی قبروں کو منور و روشن فرما. یا رب العالمین حضور صلی اللہ علیہ وسلم کے توسط سے ہمارے ماں باپ کے تمام امت مسلمہ کی بخش فرما. یا رب ذوالجلال حضور صلی اللہ علیہ وسلم کے توسط سے ہم میں سے ہمارے گھروں میں جہاں میں کئی مسلمان بیمار ہیں سب کو صحت کاملہ عطا فرما. یا رب العالمین حضور صلی اللہ علیہ وسلم کے توسط سے جو عرصات سے لنگر کو چلا رہے ہیں جتنے بھی حضرات یا رب العالمین بالخصوص چودھری فرید صاحب یا رب العالمین مزید کامیابیاں عطا فرما. یا رب العالمین ان کو ہر میدان میں کامیابیاں عطا فرما. اللہم اعز الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا رحمت. جی ناظرین تساں تکی رہو عوام ساری بہی گئی ہے کھانا شانا دئی رہنا اور دعا ہوئی گئی ہے تو اسے نال ہی چوئی صاحب ہوراں جڑا نا دو گلاں کرنے ہیں بھائی اساں جڑا نا تکیا وے جڑا نا یہ ایک چوکی ہے مرحلہ ایک اور جڑا اجا بیسی ہے جی انشاءاللہ دوئی چوکی بیسی ہے باہر ہی بندے کھلتے ہوئے تو انشاءاللہ اللہ نے طرفوں خیر ہونی چاہیے اس طرح لنگر لگا رہی سی جاری ہو ساری رہی سی. سر اللہ نے راہ چ کدے کمی ہوئی ہے اللہ تعالیٰ وعدہ کیتا تساں ہمارے ایک قدم چلو میں تساں کے 10 چل ساں اللہ تعالیٰ دینا ہے جی اللہ نے بڑا کرم ہے. ساڑھے تکنے سننے والے واسطے کوئی پیغام کوئی دینا بس اپنی طرفوں تھوڑی جی کوشش کرا کرو کسے نہ بھلا ہو جائے جہاں تساں توفیق ہے حسب توفیق 5 10 20 روپیے جہے بھی کسے توفیق ہے جتھے دل اچھا ہے اتھا کوئی گمانڈی کوئی ہمسایا کوئی دور ہے پڑھنا کوئی بندہ اچھا اس نے کسا ایک سا غریب ہے کہ روٹی کھوالی چھوڑو کون ایک کار کتنا بچی جانا کھانا اس سے کسا بندے کی سویرا منگنے والے اچھے ہیں انہاں کی کھوالی چھوڑا کرو. مہربانی شکریہ. سارے نال چوئی صاحب بھی موجود ہیں بھی ہونی جانا ٹائم کٹی دین. السلام علیکم. وعلیکم السلام جناب. سر کیا حال ہے ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ کرم آپ یہ تساں کی جڑا نے یہ جڑے دوڑ تاڑ لگی ہوئی ہے مصروفیات جڑا نے کافی ودیاں ہیں جی. بے شک اس سے پتہ عوامی مسئلہ ہونا یہ بلدیاتی الیکشن جڑا نا یہ ضروری ہونا چاہیے سی مگر یہ کافی لیٹ ہویا اور پھر بھی شکر الحمدللہ چلو ہو ہی رہا ہے. اس جڑا پوری دنیا سسٹم ہی ہے کہ جڑا بلدیاتی سسٹم ہونا اس نے مطابق جڑے لوکل سطح نے کم ہونے بلدیاتی لوگ ہی کری سکنے جڑے جیسے ممبر ہے ڈسٹرکٹ کونسلر ہے چیئرمین ضلع ہوئی جانا ہے جڑا ایم ایل اے ہے بیسیکلی اس کا مقصد ہونا قانون سازی کرنا. اس کا کم یہ نہیں ہے کہ وہ سڑکوں بجلی پانی کا کم کرا ہے اس کا اصل مقصد ہے اس نے اصل کم جڑا وہ ہے قانون سازی کرنا جڑا وہ نہیں سی ہوئی رہا. بلدیاتی الیکشن نہ ہونے کی وجہ نال سارا جڑا بوجھ سی وہ ایم ایل اے پر سی. ایم ایل اے کا کام نہیں یہ نہیں کہ وہ سڑکوں بجلی پانی کا کام کرے اس کا کام ہے قانون سازی کرنا اور اس نے پر عمل درآمد کروانا. تو یہ کام اصل ہے ہی بلدیاتی جڑے نمائندے انہاں دا کام ہے. بلدیاتی الیکشن او سن تفریسنے وچ جڑا چنیا جاسی او اگے جڑا نا عوام نے جتنے بھی چھوٹے عوام نے آواز جڑا بلند کر سی فرق کریاں جاسی. دوسرا سڑکاں بجلی پانی جو بھی کام ہے یہ بیسیکلی بلدیاتی ادارے کا کام ہے. یہ کوئی ایم ایل اے کا کام نہیں ہونا جڑا یا منسٹر کا کام نہیں ہونا. انہوں نے کام ہونا قانون سازی کرنا اور اس نے پر عمل درآمد کرنا. انہوں کی انہاں مسائل سے فسائد ہے جڑے اصل مقصد سی اس کو ہٹایا جانا ہے. یہ بہت ضروری سی کہ تساں بلدیاتی الیکشن کرواؤ جس نے لوکل نمائندے ہوئے ہیں جس نے لوکل نمائندے نے فائدہ ہونا کہ تساں اگر
2-4 گاؤں انہوں نے ایک نمائندہ ہے، اس نال تھوڑی اپروچ ایزی ہونی ہے، اور دوسرا اس ہر بندے کی اس کی مسائل کی جاننا، وہ اس کی پتہ ہونا کہ اس بندے کی بجلی نہ مسئلہ ہے، پانی نہ مسئلہ ہے، سڑک نہ ہے، یا کوئی چھوٹا موٹا جنازہ گاہ ہو گیا یا قبرستان ہو گیا، اس طرح نے سارے کام بیسکلی یہی ہے گراؤنڈ بندہ وہ بہتر جاننا ہو۔ وہ ایم ایل اے کی تو نہیں پتا بھی اگر ایک یونین کونسل کی کہڑا مسئلہ ہے، وہ تو مین مسئلہ حل کری سکنا، مگر چھوٹا مسئلہ تو وہی حل کری سکنا جڑا صاحب اور جڑا نا یہ بھی ماشاءاللہ جی یہ بھی کھلتے نا الیکشن وچ تے اللہ پاک انہاں کی کامیاب کرن، آمین آمین۔ تے انہاں نوں جڑا نا شوق سیاست نہ پہلے نہیں تھی سنیا، لیکن جڑا نا پہ اس کی سیاست نہیں ہے، بیسیکلی اس کی سیاست نہ ہو، ایک خدمت دکھا نکالا ہے، خدمت خلق بالکل یہ جب سنے سامنے ہے جو نظام میں چلی رہی ہے نظام یہ جی میں تقریباً رمضان وچ جڑا ادھر ووٹر کوئی بھی نہیں تھا، سارے پٹھان جنہاں نے پشاور نے تے کوئی خدا نے لا بھائی نا جنہاں دیہڑی لانی ہونی ہے، دیہڑی دار بندے نہیں تھے، انہاں اگر روٹی کا نظام ہو جانا تو انہوں نے اچھے خاصے پیسے بچنے جی بالکل، جس نے واسطے وہ اتنے دور اپنے علاقہ چھوڑی جائے اتنے بیٹھے سارے علاقے آئے ہوئے میں نے مزدوری واسطے، یہ اساں کی احساس زیادہ اس وجہ کہ اساں بھی باہر گئے ہوئے ہیں، اساں کو بھی پتا ہے کہ باہر جیت کتنی میں نے مزدوری کرنی پڑنی ہے، تو بچوں کو دور رہنا کوئی آسان کام نہیں ہونا، انہیں بچوں نے اچھے مستقبل واسطے آئے ہوئے، اگر انہوں نے اس وجہ انہوں نے اگر 4 پیسے بچنے تو یہ بہت بڑی نیکی ہونی ہے، یہ بندہ وہ رکھ جنا جس نے کوئی درد ہوا غریب نہ، یہ ہر بندہ پیسے والے بہت نہیں تھے سارے علاقے چسوالی کوئی پیسے نہیں کمی نہیں، مگر یہ دل بھی جل رکھنے کا بندہ چاہیے۔ مہربانی شکریہ سونا جڑا اساں کی تھوڑا ٹائم دیتا ہے، سونا بھی شکریہ، تساں بھی ماشاءاللہ یہ کام ٹھیک پکائے جی ناظرین تو یہ نا سارے نال چوہی صغیر صاحب جنہاں تعلق موڑا تیال نال ہے، انہاں نال ہی گپ شپ ہوئی ہے، چودھری فرید صاحب یہ بھی سارے نال موجود ہیں، اس نال ہی چاساں اجازت ابرار احمد اپنی نگری چینل تو تمام تک نے سننے لگی، خدا حافظ۔ ٹھیک ہے ٹھیک ہے، جزاک اللہ۔